ورده ورسم مرمنا ورده ورسم مرمنا ورده ورسم مرمنا دنعيدا بولشادا الرئيد كاي هل دور كبولشادا اي ديگانة دا دولت قبلات كا قلمدوغ يحبنا سياسينا ايا كولن اسوغي مد ايا كولن ايا كتاشيا اسوغي مد مغالة دا قال كاي اي حرونتا قبل كمدوغ كاسيو اي ديرد دا كوسارين ان قلمدوغ ايا داد دورو شوين ما داما دولت قبلات كاسيو ياهي دورو شاسوغا حبنا سياسيين تا عقاشا لنا يرادا يا وحقارتكا إيهو غانادا بولشادا رايدكا إيه دي غانادا قل مدوك إيه كولان كان قد بداها كجيدي أيا سيوادا جرا ودال بداي إن دورشايا آداد دولت قبلاتكا قل مدوك تا سيوائي شاگان إني تهاي حالكا كليا إلا قصو أف ميري كرو مشاكل كسياسة ديت مدكا بولشا إيه تنو لشا إيه كجيتا دي غانادا دولت قبلاتكا قل مدوك وحاي تاقيرين لنا عيو هوري وقباقاي إن دولت قبلاتكا قل مدوك دورشوين أي كدعان حبناها مدشا قد بداها كجيدي أيانا وحي كوباقين إن سيد دك دكاه لو راديو سيدي دورشان نبضون أي كدع لهد دولت قبلاتكا قل مدوك قل مدوك وحي أباهان تاي حسلوني وحي أباهان تاي دورشو وحي أباهان تاي هوغان وحي أباهان تاي إسبدل وحي أباهان تاي أمني وحكا ستقو بلشدو أي قيبه يكل دون باهي أي تهيس سيدا الله سعوتان با سنة الرذي إيه اللبانة دي قول كمدو كسو تشيدي إيو دمان عقاشي إيه سياسيين تي إيه قنعصت دي داد كان إيه دال كان كم التلي فدرالها هادان وحي كباقين إني قول وين ديك دونان قال كعيو أو ديك دونان قارهان بيلاها كسو تشيدي قول كمدو ويسو سعودان قول شاسي وين ديك دونتا عنيا قل مدو لسمه دي lixdin nin oo ugu horeeyay oo halkaan dhidibada waa san kamid aha markii halkaan aan nimid meel maamul ka jiray nimanka goonida u go'ay iyo budlaan ba ka jirtay meel kale oo wax ka jireen ma jirin maalintii halkaan aan nimid hatta riyoon ba jirin wixii gaalkacay ka bilowda ila kismaayo lagu geeyo riyo xataa ma ay ku riyeen maamul dhisan karaan hadii maan dayn la siiyey madaxweynaha iyo dawladdiisa shacab afar sano ayaa shawaar hayaa buug afar sano ku qoran sanad kale hadii loogu daray waa sanad dheer iyo weyn waa maasha Allah kulanka waa tashiga bulshada gobolka mudug iyo doorashooyinka waxaan rabaa inaan cadeyno عدل كورانو قل مدوك مانديت كذي مدحليت كذي وادم هذا وحاربنا عدانا هي برشلة قبل كمدوك إن قل مدوك دورش عدو لعب الوضع كستيشن كوجرتا ولقد مدع إن قل مدوك إن مد إن تعلى ومدوك الرسية ومدحوين حلها يا ولقد مدع إن وحاربنا إن عندنا نو مدحوينا دولة قبلات كا مدحليت كا وادم هذا وقت كا وادم هذا دورش غبو waxaaba ka tashanay ku waxa weeyaan inaan markii hore ugu mahad celinno xilwanaanada heer federaal ee Muqdisho ku shiray iyo wax garadkii qaybaha badnaa ee ka soo jeeday gobolka mudug arintii maareed ama warmurtiyadkii ay soo saareen oo ay ku codsadeen in dalkan doorasho u baahan yahay oo doorasho la aado oo maareed mudug kordhin uu san qaadan kirin inaa ayno aan taageerno ayaa halkan isugu nimaan doorashada sidii dhalinyaradu ay iyo ururada bulshadu ay uga hadleen waa in xilligeeda la qabtaa war anaka intaan rukeenay oo sameeyney oo naftayada iyo maalkayaga iyo lacagteena ku sameeyney oo isaga nimid daafaa durida ayaanu soo kaxaynay rukeenay cadaado iyo dhusamareeb markaas aan nigu wuxuu doorayaa ilaahay waa ku dhaganaanaya galmudug ma si ahaan karto intaan ka dib hubanti la'aan waa in doorasho la qabtay codka bulshada aan biirineynaa haddana golaha deegaanka anoo ku hadlay afkooda inta aan ku matelo haddaan la helin dowlad si degdeg ah loo dhiso oo ay galmudug leedahay waxa weeye waxay keenaysaa in ay dib u noqoto oo ay burburto marka waxaan leenahay madaxda hadda joogta dib u soo noqda dalkan doorasho galaya galmudugna doorasho galaysa waana qasab waxaan rabaa sanatarada xildhibaanada lagu matalay gobolka mudug oo Muqdisho shara ka hadlay codkoodii waan taageersanahay madaxweyne xasan sheekh waxaan ka rabnaa dalka
إنه هدي الدورشة رسمية ودكتة إنه وقفته وددتشيو وأنو كدنا إنسان وأنو هدي لو كدنا وأن شخص لو كدنا يبرمنا نكلي هذا غرغر وعكرمنا أسوأ هدي لا يكون حلوان أنا هين بمحاولة سوقلة دورشة سوقلة ودورنا سيد الله دورتي ولو كتب مسلي إنه دورشة وقفته وهدو كسب على شغينه وهدو هدي لقى قوليسه ونكي كقوليسه على شغيه بارمنا runtii aad baan waxaan u soo dhaweynayaa dhilada iyo farxadda naga muuqata iyo isbeddel doonka aanahay waxaan aad u soo dhaweynayaa baaqi xildhibaanada sanadarrada ay ku baaqeen in mudug shirweyne qaran shirweyne wada tashi ay isugu iimaanayaan hadii Ilaahay idmo runtii wax aad loogu baahan yahay weeye waxaan rabaa madaxweyne Xasan Sheekh shirkeena aan kale uu maqli doonaaye isbeddel ayaan dooneynaa waxaan doorashada Maxamed Sheekh in la galo in la soo dadajiyo إن أغلب دورشة لوده يهاي. إن كل مدة وحي بانتا دورشة، كل مدة وحي بانتا إسبدل، مدحينه ولا لو تلا دول كديك ما هن تلا أدي كليك كعقة الله، وحن سكارة عن رواباقنا وجود مدحينه جمهورية الفدرالية الصومالية دكتور حسن الشيخ محمود يا يده كلي الدولة ده، كل مدة مصلحة ده يا عافية ما تقب كده مدن مدحينه وحي وجودها، كل مدة دورشة حلال كده عاد ضد كريج كل مدة نقول كل بد بدل ضد كرير قاب الله ده مدري كل جودنا. أكلن كان أي كتشجع كدعي. مجال هذا قال كعية حرنت قبل كمدوق ويسقوي مادين. هو كان هذا بلشده ريت كقل مدوق يهال دور كبلشده. جرهن قوة كسر جذا قبل كمدوق أي كسر بيج ميا. حل يسي كرديان. قبها بلشده السياسيين تأكل باقية. إن قل مدوق أي كدع ضد دور شن نبضون. وها شيء سلقو ذي هي. عبد الفتاح محمد عثمان شبل تي في مقدشة. إنترنت بلاس وأذيك أي معاميشو كهي لكران إنترنت فايبر أو حواري سوية هاي 14 ميجا بايتس بير سكن أين لا سعودان رسيفر أي كجران إنك بضان أفر كون أو كنال يبقو لال دقيقة ده أو كهذا البلاجة